Ауф ибни Молик, яке аз саҳобаи пайғамбармон, мега ҷанги Табук буд. Ман омам мега пеши ҳазрат дар хона чармӣ буд. Ирам имом Бухорӣ меорад. Мега вақти пеш дуромам гуфт Ауф, то шаш чиз агар ба вуқӯъ напайвандад, қиёмат намешавад. ҳамин шаш чиз гуфт мешавад, баъд қиёмат мешавад. мега гуфтам ҳазрат гӯш дорам, ин шаш чиз чияй? гӯ якум марги ман. то ман аз дунё нагзарам, қиёмат қоим намешавад. зеро бародарои азиз, тамоми саҳобаи пайғамбар гумоншон ҳамин буд ки ин ҳазрат ҳамин хел маҳбубай дар худо ки худо ҷонира намегирад. бар ҳамин ҳамон ояте ки иннака майитун ва иннаҳум майитун, э муҳаммад бидон ки ту ҳам мемрӣ, асҳоб там ҳама гирдуванот там ҳама дунёро пакруд мегин. ягона зоте ки боқӣ мемона и аллоҳ аст. ба ғайри аллоҳ ҳаматон аз дунё мерин. ҳамон ояти куллу ман алайҳа фон ва ябқа ваҷҳу раббика зулҷалоли вал икром. бин ягона зоте ки мемона аллоҳ ай, ҳама дигар мегзарад. гуфт якум нишонае ки мисол гӯем то қиёмат, то ҳамин нишона нашавад, қиёмат намешавад, ин аст марги ман. гуфт ман бояд аз дунё гузарам. дуюм гуфт Ауф, бидон ки то агар ҳамин байтулмақдис, то ҳамин ҷое ки ҳозирина яҳудиҳову фаластиниҳо, ҳамон ҷое ки пайғамбармон аз уҷа мероҷ рафт, хоб ҳамон масҷид агар то фатҳ нашавад, то мусалмонҳо ҳамонро агар мақсад нагиранд, қиёмат намешавад. ҳазрати умар дар давраи хилофаташ байтулмақдиса фатҳ кард, гирифт, дар дасти мусалмонҳо таслимш кард. сеюм чӣ гуфт пайғамбар? гуфт сеюм гуфт чизе ки меояд. Ауф гуфт ин чи аст? ин гуфт марги ногаҳонӣ бисёр мешавад. марги ногаҳонӣ бинёяд зиёд мешавад. ҳоли шумо агар тахмин карда бошед, маргҳои ногаҳонӣ бисёре. касоне буд ки ҳозир буд, саҳар нест. ҳозир буд инҷо мехеза меравад, ё ягон дарда, ягон садама, ягон чизида мубтало мешавад. гуфт дардҳои ё маргҳои ногаҳонӣ зиёд мешавад. дигар чизе ки Ауф гуфт меояд. баъд мега аз он чорум чӣ гуфт? гуфт то агар домани уммати манро вабо нагира, агар анами тоун нагира, қиёмат намешавад. ҳазрат ҳатто омадани вабора, бародари азиз, дар ҳадиси Бухорӣ пешгӯиша кардагие ки ина ман ҳозир то мисол 131 ҳиҷрира бигем тахмин мелодӣ қатъи бигирем, ина то 750 мелодира, 750 мелодира ай пайғамбармон то мисол иҷара, ина то 7 асра бигем. алла кабине ки 5 та тоуни машҳур шаван барои шумо гуфтам ки бо ина айнаи солҳои минбачам чӣ қадаре ки омадистай. гуфт то агар тоун наояд, мақсад қиёмат қоим намешавад. бародар ҳоли ҳазрати оишаи модармон я ҳадис дора аз пайғамбармон ки пайғамбар гуфтааст ки ду чиз уммати мара мақсад кам мекунад, нобуд мекунад. гуфтан чи аст? гуфт ҳазрат, гуфтан аттаъну ва тоун. гуфтан тоунша фаҳмидем, яъне вабора фаҳмидем, лекин таънш чие? гуфт алқатл, куштор бисёр мешавад. куштор дар байни уммати ман бениҳоят зиёд мешавад. уммати мара кам мекардаги яке тоунай, яке қатл. бинед панҷум бародарои азиз чизеро ки ҳазрати Ауф да гуфт ки то наёяд қиёмат намешавад, гуфт байни умматҳои ман фитна бисёр мешавад ки мо дар давраҳои аллакай баъди ҳазрат гузаштан фитнаҳо байни мусалмонҳо оғоз шидагӣ буд. давраи ҳазрати Усмон дабин, ҳазрати Усмона ки ба қатл расонид? ай дасти мусалмонҳо кушта шиданд. ҳазрати
بعد حضرت عثمان میدونین چقدر مصیبت کلان شد دورهایی که حضرت علی مقصد 4 سال همین 4.5 سال همگی خلافت کرد، لیکن در همین 4.5 سال خلافتش من جنگ جمل داشت. وقتی حضرت عایشه مادرمان آمد و نفرهایی که عثمان نابود کردند قاتلای عثمان طلب کردند، همینجا مقصد بین حضرت عایشه و بین حضرت علی خب اینها را یک تلاطم انداختند، جنگشون انداختند. 10,000 مسلمان کشته شد. 10,000 مسلمان، 5,000 از طرف حضرت علی، 5,000 از طرف مادرمان عایشه. این را جنگ جمل میگفتند، در تاریخ مشهوره. بعد این با حضرت معاویه آمد نکردند. این بود جنگ صفین. میدونین در اینجا 70,000 مسلمان کشته شد. 70,000 مسلمان کشته شد. خلاص هم خیلی نبردهای بین مسلمان ها برادر عزیز آمده مثال تا امروزها را همین نافهمی ها و همین مقصد ساده هستند. حضرت گفت اینم گفت یکی از نشانه های آمدن قیامت هم یکی تا فتنه در بین امتتون نشود قیامت قایم نمیشد. بعد ششمش حضرت گفتن که شما مثال با رومیا صلح میبندین، لیکن رومی ها با شما مقصد خیانت میکنن که بسیاری از صاحبای حدیث میگن اولی این مسئلهش رخ دادگی نیست. خلاص برادر عزیز مقصد ما از همین بیماری بود. خدای مهربان ما امروز شکر میکنیم که در همین تاجیکستان عزیزی ما و شما این درد نیست. شکر میکنیم و دایم دعا هم کنیم که خدای مهربان هیچگاه مقصد وارد این ملک ما و مملکت ما هم نشود. دیگر مملکت های هم که مبتلا دعا کنیم که خدای مهربان این درد ای بالای همین مردم دور کنه. یک آسودگی و خوبی. البته در کدام دولتی که می درد باشه برادرها او حتما تاثیرش در ما در دسترخوان ما حتما هست. برای همین علل خصوص بچه‌هایی که مثال در روسیه هستند شما با زنگشون میزنین خیش تباراتون هسته بگین که بچه همون چیزی که قانون و قاعده که در همون هست رعایت کنی. زیرا اگر به شرطی در تقدیرت این من شنیدم که چند بچه ها گذاشتن در روسیه، خب خداوند رحمتشون کنه. ما وقتی میشنویم در حقشون دعا میکنیم خدا رحمتشون کنه. با حتی در اینترنت ها دیدیم که بچه‌هایی که امکانیت دارن با کمکشون کسن مقصد یاردم ها کردیستن بردیستن دادیستن. خدای مهربان او برادرای ما را هم با غیرتاشون زیاد کنه و علا با مقصد اونها زیبی همین خدا همه را داد است. بین علاکه معلوم است که همه را به حکمت نداد است که این روزهای سخته با دست مثال هزارها همو برادرای خچانه میگیرن. این کار را باید دوام تیان، ولی بچه ها را گفتن در کار که همین مسئله را جدی ببینن. خب مایلش اگر خدای مهربان روز شبود کرده باشه بگذار اول سبب ها را همشه یعنی اسباب ها را استفاده بره. همون نقاب میگن نقاب که دسته بشو دسته کرانتینه ای خانت نبرو چیزی میگن رعایت که اگر اجل که اگر برای الله در کار باشی همون طرح میآود، لیکن بعد احتیاط ها اگر به شرطی که رعایت ها اگر بگذاریم انشالله این حالت دا برادر از همون درجه که گفت پیامبر شهادت میبرین انشالله ما این درجه رو میبریم. یکی اگر نکردیم برادرو ما همین درجه محروم میشیم. همین چیز خیلی مهمه. امروز فقط در تاجیکستان ما دعا کن در کار که خدای مهربان همین درد که نیست همین درد نیاره. الله مهربان همیشه ملک ما را همیشه مردم ما را در پناه رحمت اسمتش نگه داره. برادرای غریبی ما نه تنها در روسیه هستند، مرا چند روزه از امریکا زنگ میزنن، از دولت‌های قزاقستان زنگ میزنن، خلاص همین تمام شهرها زنگ میزنن. همش با یک حاجی بابا دهقمان دعا کنین که خلاص همین خیلی مشکلات هم طریق حال که ما از اونها دا با آگاه ترین
دعا میکنیم در حق همشون که خدای مهربان حفظشون کنه و خدای مهربان مشکلات ها را بالای سرشون دور کنه و با خدای مهربان روزای خوب و روزای نیک با نصیبشون گردونه و با صحت و سلامت نزد پدر و مادرشون و وطنشون و خانواده‌شون در رسانه و خاندان حاجی بابا در خدای مهربان فیض و برکاتشون نازل کنه. ای حاجی بابا را خدای مهربان دوام عمرش نیک کنه، خیرش کنه و الهی مهربان همیشه در پناه رحمت اسمتش نگهش بداره و فرزندکاش هم برادر ما عبدالستار هم اهل دوستا و همسایه‌ای که جمع شدین خدا همه شما را در پناه رحمت اسمتش نگهبان باشه. اللهم اعنا ذکرک و شکرک و حسن عبادتک. آمین یا رب.